السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ اڄ تہاکوں جیڑھی ویڈیو نعت سݨویندے پئے ہیں، اپݨا ناصر رضا قادری دی آواز دے وچ نعت سݨویندے پئے ہیں۔ تے ساݙی ویڈیو مکمل ݙٹھی کرو، ساݙی ویڈیو مکمل کینویں ݙیہدے، پتہ نہیں کیا ڳالھ ہے۔ ویڈیو مکمل ݙیکھسو تے ساݙا واچ ٹائم we ودھسی تے ساکوں کجھ فائدہ ملسی۔ تہاݙی خاطر محنت کرینے ہیں، اساں ویڈیو بݨینے ہیں۔ جتھاں جتھاں محفلاں ہوندن، اتھاں ہی محفلیں تے وینے ہیں۔ مزید اے ویڈیو ݙیکھو، ولا نویں ویڈیو دے وچ محفل تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ تے ویڈیو ساݙی مکمل ݙٹھی کرو تے کمنٹ وی کیتا کرو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، پڑھیے وسلم علیک یا حبیب اللہ۔ بغیر کسی رباعی دے کہ وقت کافی گزر چکا ہے، تے میرے قبلہ استاد محترم تشریف فرما نے، میں ہک کلام دے تن توں چار اشعار پیش کر کے اجازت چاہواں گا۔ ذرا خوش بیٹھو، سبحان اللہ بولو ذرا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، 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 جو بچ ڳئی زندگی، دل آہدے تیری نعت سݨیندیاں نبھ جائے۔ کون کون چاہتا ہے کاش کہ ایسا ہو جائے؟ ہاں، جو بچ ڳئی زندگی، دل آہدے تیری نعت سݨیندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی ڳل بات کریندیاں نبھ جاوے۔ شالا حسن حسین دے نانے دی ڳل بات کریندیاں نبھ جاوے۔ اور شعر ہے، ہاں، کہ جبرائیل نے سوہݨے نوں، اس سوہݨے تے من موہݨے۔ کہ جبرائیل نے سوہݨے نوں، اس سوہݨے تے من موہݨے نوں، اکو سک ہے عربی چن ماہیا تیرے پیر چمیندیاں نبھ جاوے۔ اکو سک ہے عربی چن ماہیا تیرے پیر چمیندیاں نبھ جاوے۔ اور اس جگہ دا علی والا ہے، جیڑھا مقام ہے، علی والا ہے۔ تسی اس مقام تے تشریف لے کے آئے ہو، جیندی جگہ دا نام علی والا ہے، تے تسی وی علی والے ہو۔ ہے کوئی گواہی دے دو، علی والے جیڑھا بیٹھا ہے۔ ہاں، علی۔